Bismillahirrahmanirrahim. El müdebbeç, hadisa müdebbeç. Ve ma reva kullu qarinin an ahi müdebbecun fe'rifu haqqan ve entehi. Ew hadisa ku riwayet bike ê qerînekî ji hevalê xwe yani yê yekî ku di zemanê wî de ye ji yekî di zemanê xwe de riwayet bike ew jê dibe müdebbeç. Tamam. Fe'rifu viya nas bike heqqen ve entehi û pê îftixar bike. Tamam. Yani tabi mesele hadis te riwayet kiriye te jî min riwayet kiriye. Ne aynî hedîs. Aynî hedîsê me çi te ez ê te riwayet kim tî riwayet min riwayet bikî. Yani te hedîs kî te riwayeta te min jî riwayetê min jî te hene ê te jî min hene. Van tê got riwayetê me re dibê min te beç. Wextê tek taraflî be dibên riwayeta aqrana. Wextê zemanekî da bin. المدبج عند المحدثين هو ما رواه كل من القرينين مقارنه هف زمانكي دا عن الآخر ابن رواية كريه هذا كيش ابن رواية كريه ما بقول ما نقول عين حديث. سواء كان من الصحابة أو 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 هردو قرين صحابي بن أو تابعين تابعين بن أو أتباع أو تابع تابعين شقب بيش دوري. فمثال الصحابة مثل رواية أبي هريرة عن عائشة وروايته عنه. أبو حزيت أبو هريرة عائشة روايتي هنا. عائشة جي أبي هنا. إيش حزيت أبو هريرة هنا. ومثال التابعين مثل رواية الزهري عن عطاء ورواية عطاء عن الزهري. ومثال أتباعهم رواية مالك عن الأوزاعي ورواية الأوزاعي عنه. ومثال أتباع التابعين رواية أحمد عن ابن المديني الشيخ بخاري بن المديني ورواية ابن المديني عن إمام أحمد. ولا فرق بين أن يكون ذلك بلا واسطة بينهما كما سبق. إذا كان رواية كربن أو جوي أو جوي. نوري بواسطة أو بواسطة. رواية بواسطة شوا كرواية ليس عن يزيد بن هاد بن الهاد أو جي عن مالك. نوري ورواية مالك عن يزيد عن ليس بزين. ليس direkt مالك رواية که مالك direkt ليس ama واسطة ki aravan daha ama her duji işte işte Evet. يعني رواية وان işte والأصل الجامع لهذا النوع أضرابه كما في النخبة وشرحها. أصل الجامع في نوعي وبنزلي ويا شوات النخبة وشرحها ودن هاتية. إن تشارك الراوي ومن روى عنه في الأم في أمر من الأمور المتعلقة بالرواية مثل السن واللقي وهو الأخذ عن المشايخ فهو الذي النوع الذي يقال له رواية الأقران. وهاتوا لي صار زادنا ولا وليش أنا ولا وليش إيه أوي. والأصل جام لهذا النوع في نوع بنزلوي يعني رواية الأقران كي بنزلوية وما بعصويش تكين لما قونيام أساس بتبجي. جا في أنا ولا وليش بين تشاغرك الراوي ومن روى عنه. الراوي ويكرج جي روايتك. راوي ويكراوي جي روايتك. مشارك بن في أمر من الأمور المتعلقة برواية. تشتكي دروميكم على قام روايتي راهي. مثلا مثل السن صالوان يكبن. واللقي. لقي والعقد عن المشايخ. يعني أوجي وجوان يكبن. وجوان لقي أو هناك لا هبفن يعني اصطلاح محدثة بين لقي بأخذ عن المشايخ. فهو النوع الذي يقال له رواية الأقرب. نوري جواد من روايته أقرب. تمام؟ يعني تجي الشيخ رواية كي كي نيش جي رواية كي أو كي نوري جواد من رواية أقرب. لأنه حينئذ يكون راويا عن قرين. شو روايات روايتك؟ ش قرين يخو. صاري ويتوياكن تجي روايتك وش روايتك؟ رواية أقرب. أري. والقياوة هي. بس كشي شيخ كي وتجي رواية كي يبقى ومقارنها من تبقى رواية أقرب. فهمت بقى؟ وإن روى كل منهما أي القرين عن الآخر جنتك طرف لي به. هل يكجي رواية كذبة فرق حديثة فهو المدبج يوجد مدبج. وهو أخص من الأول. أو رواية أقرانا ده خاص مدبج. يعني رواية چقا مدبج به؟ هر رواية أقرانا أما رواية أقرانا به؟ مدبج به. تجي رواية وهيش روايتك دوري. فكل مدبج وارد بجدة أقران وليس كل أقران مدبجا. فهمت بقى؟ يعني إيه كل جوري كغروية أقرانا صالوان يكبن ياجي هفرة مثلا الشيخ كشتني. هفرة الشيخ بلا صالوان نيكبن يجي بلا يك يك بي صالبة يك شل صالبة. ما شيخي وهيك. دي صد رواية أقران. لقية والأخذ عن المشايخ. تمام؟ يعني لقية ويكبن يعني الأخذ عن المشايخ هذا يكن. ممكن ورينا يقولوا ما tekrar. وقد بين ابن حجر ابن حجر beyan kiriye enne tedbîce me'xûd min cîbat dîbacetî lê gotiye ka çima nav tedbîc navên manê îstilahî û manê luxewî de ew hene münasebet hene gotiye gotiye tedbîc jî her du terefê hinarkê rûya ji wir tê girtin ji wir feyaqtedî enne kule zalike mistewê min canibey dixwaze ku her du eşît bin Yani ew jî ew jî ew çar we jî qarşî hev in her du terefê we çawa qarşî hev in yê re riwayetê me re jî en azda qarşî hev in. Ve ewwelu men semmahu bidhalike ed-Daraqutnî. Ê ku jê gotiye mudebbec bêjin Daraqutnî ye. Tamam. Evet. Evet. وإن روى الراوي عمن هو دونه في السن. جراوي جاكي خو بچوكتر رواية بكي. كالزهري ويحيى بن سعيد عن مالك. إمام مالك بشي وانه. أو دونه في العلم ولا دراجي نت سنة دا صلاة دا دا علمي دا دا, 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 دا قيمته دا كيمي بي كمالك عن عبد الله بن دينار هوري ما مثلا مالك شو دات بيشا وداية علمي دا وك أحمد وإسحاق عن عبيد الله بن موسى مثلا أحمد وإسحاق دوش بيشا عبيد الله دانه أو دونه في الجهاد هر دو طرف داش كيمي بي كرواية العبادلة عن كعب مثلا وك عبد الله عبد الله عبد الله بن عمر عبد الله بن مسعود عبد الله بن عباس عبد الله بن عمرو بن العاص اصلا وقت عبادله گوتنه عبد الله بن مسعود وفات کریه معنى لغوي وكبري معنى استعمل كبري كرواية العبادلة عن كعب. هرسي عبد الله كعب رواية كنا ورواية كثير من العلماء عن تلاميذهم. وقال لك عالم سكسان رش تقي خش رواية كنا كرواية البخاري عن تلميذ أبي العباس السراج بس رواية وجوه هي. فهذا النوع يسمى رواية الأكابر عن الأصاغر زياد من رواية أكابر الأصاغر يعني مزنا شو بتشوف رواية تمام. والأصل في رواية النبي صلى الله عليه وسلم عن تميم الداري. أصل رواية بك رسول الله حديث كيش تميم الداري هي. رسول الله بخو صحابي خو رواية كي. إذا چه رواية كي خبر الجساسة أو خبر جساسة كما في صحيح مسلم وغيره دايتا في حديث كي انترسانة. بعض حيوانة كي جساسة. صحابي كي قلت يا أبو الدرداء تميم الداري. قلت يا أوي دا بچونه gemiyê da û gemî xerabiye û em ser ew mane û çûne mesela wê zanin. Ew ya tabii ev vir da muhadis heqê wê da bi xwe ew wan heye. Yani riwayet ji bo ku sehîh e pir qarşimiş nabin. Ama tabii ka mesela çi ye, çi hatiye qestkirin piçkekî hedîs ew e yani mana wê muşkil e. Werhasil heye yani tabii ji xwe Rabbi alemin ew her yani wextê mesela gotiye deccal bû hê wextê wî natiye dibe Xwedayê Teala ew kir be ku sehîh şey ku sehîh be problem tune. إذا هو كان حديث مؤمن فيها فيها حديث يمكن طب ايش بكر؟ إيه؟ مازن باينا هاي سيدا قالنا مازن باينا هاي سيدا وسيدا إيه؟ حاولنا وسيدا طبيعي حيوانك وقت زنكي وقت تشتكي بموبو فيش باش يعني قرضا شامل حيوان. قرضا. طبيعي اوی نت تریدن زیادت آداکی داد به. بشار بيجا ما إنسانك دي جريداي بحث دجال مثلا حتى حدث جساسة مشوله. بميزكت. Yani bir şey çıkar enteresan e. Beja ku gotiye işte gotiye peygamber ki were û filan ku decal behs kiriye. Resulullah ji bo ku mesela sahabî ew bibin yani اعتقada wan daha ew bibe gotiye were ji wan jî bêje. Ja Resulullah gotiye mêze viya wiha bêje ve Resulullah viya rivayet kiriye. ومن رواية الأكابر عن صاغ رواية الأمر طبعا مثلا كو صاحبة بيفتر يعني طبعا انترسان اي انترسان شيء انترسان هم رسول بحث اويش كي بحث معراج كي اي ما انترسان بحث جنتي كي بحث جهنمي كي بحث عصمانات كي كبه هي. مثلا او نايسر يعني مثلا بيجي حسيت متني ancak دلیل ورا قاعده اصول الحديثه اگر بروبلم هبه تمام. مروي او بكي مروي تضعيف بكي ما كنت نبه من وقت تضعيف كي بيجا قال القرا خط تضعيف بيا تصحيح كي وشي نابه. ومن رواية الأكابر عن الأصاغر رواية الآباء عن الأبناء. مثلا بافاش لا رواية كي والصحابة عن الأتباع جان الصحابة تابعين رواية كي. وإن اشترك اثنان في الأخذ عن شيخ أجد دحر لقيتنا الشيخ كده أو بن رواية أو في فان قسمة ابن حجر قرا خد بيجي أو بيجي. وتقدم أحدهم على الآخر. يك بري إذني بمنه. بهذا رشيد رواية كده وزبري تبمرن فهو الصوت برواية السابق لاحق. Ê berê ew kiriye, ê berê dimire û dibe riwayeta dibe ew, dibe ew dibe sabiqê nê dibe lahiq. وذلك كأبي علي البرداني سمع من تلميذه السلفي حديثا ji feqîr xwe riwayet kiriye ورواه عنه ورواه عنه ومات على رأس 500. Erê jê Sakîyo riwayet jî kiriye ji xelqê re ji gotiye û ma û 500 dora 500 de wefat kiriye 500 de wefat kiriye ve kana axir ashab silfî sibtuhu Ebul Qasim bin Mekî son feqî silfî jî tornî wî Ebul Qasim divê sib daha fazla zarokê qîzara dibêj. Xulasa tornî wî ve kanat wefatu senete xemsîne ve sitimiye wefata wî jî sala ew 650. Yani bir çiqas piştî wî maye. Feqet şareke Ebu Alî fi riwayet anî Selefî her du jî bin zêwe Selefî riwayet kirine ve beyne wefayetum miyetun ve xemsûne sene. Ara wefata wan de 105 sal heye. Demek ki wiya ya pir zû jê riwayet kiriye ya pir zû jê riwayet kiriye û wiya jî demek mana wî Selefî jî pir yaşamış biye heta viya çê biye ku ser mirina ê ewê de mirina ê ew de ku ewqas ara ketiye kê. Ja viya jî çawa mesele piştê ku çê biye ji zû jê riwayet kiriye û viya jî pir yaşamış bûbe wê çaxê ancak ara wan de ewqa çê bibe. Tamam. قال الحافظ بن جنح وهذا اكثر مواقف عليه من ذلك. Em ê pir ara wefata eyn şêxê wan yek bû ewqas ara wefata wan de hebe em pir bi viya me dît. فوائد معرفة هذه الرواية يك كفانش چرانه مثلا رواية المدبج به رواية الأقران به رواية الأكابر عن الأصاغر به كفانا فايدة وان چیه؟ دبي فايدة وان لمعرفة الأنواع المتقدمة فوائد مهمة في هذا الفن عنده فائدة هي. مثلا فمن فوائد معرفة الأقران مثلا أقران كشام زمان بن واي مثلا تهم حوالي هنا ما شاف روايات كنا فائدة چیه؟ بهداك بزن أن لا يتوهم الناظر في الحديث الذي من هذا النوع يكون حد في شكل حديث ميزابك وهم نك أن ذكر أحد المتقارنين قد وقع خطأ في السند من أحد الرواة. يو بيجي فانا هفاري هبون يا شيخي هدي يجي نورمالدان أصلا دبي عن دبي مثلا دبي عن أيوب عن عبد الله عن أيوب عن محمد بلكي زيادة به يعني مثلا شيخي هدي يش خويا بلكي بيا دوستي زيادة به شو پیغمبر رواية أقرانا هي بلكي لي ميزكي من جنابا جانا شف رواية كنه وچاخي دمك فيان ديدك الشيخ خويا نبيستي حوالي خبيستي. ومنها مسائل لا يفهم أن عن في سند خطأ. نبيجة مسألة بلكي بيجة مسألة وان هردي كفاري هذن يا بلكي أو شيخ رواية كرنه عن دوتي يعني شبه وقت ما في زان به ما في شاخي ما في زان دبك شاف رواية كربن ليه ميزكي. وأن الصواب مثل واو العطف التي تدل على أنهما اشتركا في كون كل منهما قد حدث عن ذكر في السند قبلهما. هوري يعني يجيبون فهمنا نبيجة قيمة عن خطايا وراس واو عطفيه. واو عطفيه كو دلتك كو هردو شريكن كو هر كجوان كو قرتنا جوية كو إسناد هاد بري وان هات يسكر كن شيخ واحد يا. جبوا وهمين يكرن. ومن فوائد معرفة الأكابر على أساس فايدة جاء بس ناش بشكر رواية كربة. أمن الخوف من ظن الانقلاب في السند. يك بيجي يود بي بابش كل هر حال ده بيجي قيد ترس بيه كرش باب نقل كده وقت يزام بهي وبيجي دام فيها بشي كره ولا يتوهم كون المروي عنه أكبر وأفضل من الراوي. هم ده يوهم كرن يعني قبلوا عنه قال إلا مستر به. ده فضلت نا جانت به تم ترسيبه نظرا إلى أن الأغلب كون المروي عنه كذا. طب يجي زمكه بوش زمكه شو غالب ورا بيجي قيد يجي أوي. تبقى جانا نوري. ومن فوائد معرفة سابق ولا مثلا سابق ولاحق نوريت مثلا أرا دبي أو فياجي وشيخ رواية كريه فياجي وشيخ رواية كريه فيا بري بسه سالي مريه وليس إفيا رواية فيا انقطاع كذا هي. أجي وقت فيا زامبه تبقى جانا تباري تشوبه انقطاع تتونه. الأمر من ظن سقوط الشيء من إسناد المتأخر بينه وبين شيخه. جبو بس أمين جبو أمينتيا جزانا كنت تشتكي كتبه جي إسناد المتأخر أراوي أرى شيخ بيدا. لأن الناظر لما يرى أن من أخذ عن الشيخ خدماته بس إيكو ذي حدث مزاك إيكو الشيخ رواية زود أمرية. فربما يظن أن هناك واسطة بين هذا الراوي والشيخ. بيجا قيفيكو تورني دمكي داروان ده يك هي كني نبيجا أما وقت زامبه ويلي مزاك ها دمكي فيا پر زو مريه فيا مريه في كالكي وياجي پر عمر كريه فياجي گشتي كالكي خو چه كريه و اوجي گشتي كالكي خو داروان ده جا خاص أراك. طيب يا جركي كالك پر عمر كربه وجرى اوجي زول شريوات كربه. ساكنين؟ آخر دعوانا الحمد لله رب العالمين.